السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى دائما أنكم تكونوا بخير وفي صحة جيدة. بما أن وزارة التربية والتعليم اقترحت أنها تقدم لكم دروس عن بعد من أجل مواصلة الفصل الثالث، إذا حنا كذلك راح نستمروا ونواصلوا في تقديم الدروس. اليوم كما تشوفوا عندنا توجور درس من لو بروجي 3 لا سيكونس 1. توجور عندنا لي دو باج 116 117 يعني الصفحتين 116 117. كما تشوفوا هنا لو تيتر nous étudions l'accord du participe passé. وتوجور كيكون عندنا درس نتاع لاكور متعلق بلاكور دو participe passé ولا لاكور دو l'adjectif qualificatif ولا لاكور دو verbe avec son sujet. هنا توجور عندنا الدرس نتاع l'orthographe. très bien. نشوفوا حنا لو تكست، نقراو مليح لو تكست، نديروا له une petite explication ومن بعد نروحوا للشرح ونكتشفوا واش هو le participe passé. La gazelle de Cuvier. La gazelle de Cuvier est une espèce se situant dans l'Afrique du Nord. Cette espèce serait menacée au niveau mondial. L'Union internationale pour la conservation de la nature l'a classée comme vulnérable. Pour pallier cette situation, les pays du Maghreb ont développé une stratégie et un plan d'action transfrontalier. Très bien, حنا عندنا تكست هنا يتكلم على la gazelle de Cuvier، هي نوع من الغزال وتوجور تكون موجودة في l'Afrique du Nord، يعني في شمال إفريقيا، يعني في شمال القارة الإفريقية وكذلك في الصحراء. Cette espèce serait menacée au niveau mondial، يعني هذا النوع من الحيوانات راهي يعني مهددة على المستوى العالمي، يعني مهددة بالانقراض. L'Union internationale pour la conservation de la nature، هنا منظمة تاع حماية الطبيعة إلى غيرها، la classée comme vulnérable يعني حددت ولا يعني صنفت هذه النوعية من الحيوان على أنها يعني ضعيفة وكذلك راهي في ندرة، يعني راهي في انقراض، يعني بدأت تختفي وذلك راجع للصيد الغير شرعي. pour pallier cette situation، من أجل التغلب على هذه الظاهرة ولا على هذه الحالة، les pays du Maghreb يعني دول المغرب العربي كما نقولوا الجزائر تونس ليبيا إلى غيرها، هادو نسموهم دول المغرب العربي. les pays du Maghreb ont développé يعني طوروا من استراتيجية un plan d'action transfrontalier، يعني طوروا من استراتيجية الحماية باش يحموا هذه المساحات ولا الأنواع الحيوانية. Très bien. نشوفوا هنايا la première question. Quel est le nom de l'animal menacé de disparition؟ راهو باين le nom de l'animal هو la gazelle de Cuvier. Observe les participes passés en gras dans le texte. هنا en gras دائما كيقول لك كلمة un mot en gras معناتها يكون مكتوب يعني يكون واضح ويكون يعني اللون تاع الكلمة داكن، كما هنا نشوفوا أسود داكن كما عندنا هنايا par exemple menacé، هنا راهو un participe passé، classé، développé، هادو راهم des participes passés. هنا قال لك observe les participes passés. par exemple هنا عندي un participe passé qui se termine avec e، donc هنا راهو un participe passé accordé avec le sujet اللي هو espèce. هنا عندنا كلاسي تاني لو participe passé راهو accordé باسكو علاه ضفنا له e تاع لو فيمينا، علاش باسكو راهو accordé مع attendez لا كلاسي فوالا كلاسي هنا رانا على ليسبيس ولا على لا غازيل فوالا سي بور سا راهو accordé. هنا عندنا لي بيي دو ماغرب اون ديفلوبي، هنا راه عندي participe passé non accordé، علاش باسكو راهو امبلويي avec l'auxiliaire avoir، وهادو راهم accordé علاش باسكو لو بروميير menacé راهو employé avec l'auxiliaire être، وهنايا لو participe passé هذا راهو avec l'auxiliaire avoir، مي هنا راه عندنا complément d'objet direct اللي سبق l'auxiliaire اللي سبق لو verbe. راح نروحوا لو طابلو يعني لا ريغل ونروحوا كذلك للشرح باش نزيدوا نفهموا مليح وقتاش نربط وقتاش ندير لاكور نتاع لو participe passé وقتاش ما نديرش لاكور ووقتاش يكون عندي auxiliaire avoir وندير لاكور نتاع لو participe passé. هنا peux-tu dire les règles régissant l'accord du participe passé؟ حنا قبل ما نجاوبوا على هذا السؤال يعني القوانين ولا القاعده اللي نربط من خلالها لو participe passé
قبل ما نجاوبوا على السؤال هذه la question numéro 3 نشوفوا الطابلو avec l'explication après نرجعوا la question. هنا عندنا la règle je retiens participe passé employé avec l'auxiliaire être l'auxiliaire avoir. عندنا accord exemple. انا قبل ما ندير لكم هذا لو طابلو قبل ما نقرا لكم لا ريغ حبيت فقط ندير لكم الشرح على لو بارتيسيب باسي. سي كوا لو بارتيسيب باسي؟ واش هو لو بارتيسيب باسي؟ باسكو بزاف من التلاميذ ما يعرفوش واش هو لو بارتيسيب باسي. راني درت لكم يعني شروحات فوالا شوفوا هنايا تري بيان. كيما تشوفوا هنا لو بارتيسيب باسي واش هو نلقوه دون ان طون كومبوزي. عفوا le participe passé نوجدوه في un temps composé. واش هو un temps composé؟ un temps composé هو زمن مركب. يعني مركب من ماذا؟ الزمن المركب un temps composé يكون مركب من auxiliaire être ou avoir plus participe passé. كي يكون عندي auxiliaire être ou avoir conjugué plus ومعاه un participe passé هادو نعيطوا لهم un temps composé. très bien. كيفاش نستخرج le participe passé ولا كيفاش نكون le participe passé؟ هي حاجة سهلة ماهيش صعيبة. كيما تشوفوا هنايا عندنا طابلو comment donner le participe passé d'un verbe. عندنا verbe du premier groupe, verbe du deuxième groupe وعندنا verbe du troisième groupe. هنا les verbes du premier groupe هما les verbes qui se terminent avec er c'est clair. ومن بينهم aller صنفناه مع les verbes du troisième groupe علاه باسكو في la conjugaison يتغير في الراديكال. مي لما يكون الامر متعلق بلو بارتيسيب باسي علي تاني يدخل مع مجموعه تاع لي برومي جروب. كيما تشوفوا هنا لي فيرب كي سو تيرمين افيك او ار اللي هما من المجموعه الاولى برومي جروب. اكزامبل عندي بارلي راهو ان فيرب دو برومي جروب. بارتيسيب باسي نتاعه واش درنا؟ نحينا الاو ار على بلاص دو او ار درنا او اكسون. دونك بارلي هنايا راهي بارتيسيب باسي نتاع لو فيرب بارلي. tous les verbes du premier groupe qui se terminent avec er كامل يتبعوا هذه الطريقة. هذا هو لو بارتيسيب باسي وما يتغيرش. لو بارتيسيب باسي يتغير في حالة ما إذا ربطته مع السوجي. هنا نضيف له او ولا اس. او نتاع الفيمينا اس نتاع البلوريال. مي لو بارتيسيب باسي التكوين تاعه بهذه الطريقة. عندي فيرب دو بروميير جروب كي سو تيرمين افيك او ار نحي الاو ار على بلاص ندير او اكسون كيما تشوفوا هنايا. ويدخل معاهم كذلك لو فيرب الي. malgré aller راهم مصنف مع لي فيرب du troisième groupe. علاش؟ باسكو في لا كونجوغيزون راهو يتغير في الراديكال. مي لما نحب نعطيلو لو بارتيسيب باسي نتبع القاعده نتاع لي فيرب du premier groupe. فيما يخص لي فيرب du deuxième groupe عندي هما لي فيرب كي سو تيرمين افيك اي ار. واش ندير لا ميم شوز؟ نحي هذه اي ار على بلاص دو اي ار. واش ندير اي كيما تشوفوا هنا اكزامبل choisir لو بارتيسيب باسي تاع لو فيرب choisir choisi. فوالا. Les verbes du troisième groupe, ça dépend. Parce que déjà, on a 3 terminaisons, mais les verbes du troisième groupe. Il y a les verbes qui se terminent avec IR, ou on a les verbes qui se terminent avec RE, ou on a les verbes qui se terminent avec WAR. Donc les verbes, ou là, le participe passé, c'est les verbes du troisième groupe, les hommes نحفظوهم. Premier groupe, deuxième groupe, نرفض القاعدة نتاعهم. Troisième groupe, نحفظهم à chaque fois, نحفظ 2-3 verbes إلى غيرها. Très bien. قلنا لي فيرب دو troisième جروب واش لازم نديرو جماعه؟ لازم نحفظوهم اشاك فوا. وانا راح اني درت لكم اون ليست. هذيك لا ليست فيها كلكو فيرب ماشي تو لي فيرب دو troisième جروب. كلكو فيرب نتوما اشاك فوا ترفدوا 2 فيرب 3 فيرب حتى تلقوا روحكم حكمتوا كامل لو بارتيسيب باسي نتاع لي فيرب هادو. نشوفوا هنا باغ اكزومبل. عندي اكزومبل 1 عندي لو فيرب بارتير سي ان فيرب دو troisième جروب تيرمينيزون تاعها اي ار بارتيسيب باسي تاعها اي بارتي. هذا راهو بارتيسيب باسي. اكزومبل 2 mourir. راكو تشوفوا mourir. عفوا اعذروني. راكو تشوفوا mourir terminaison er. تشوفوا هنايا mourir عنده terminaison er كيما لو فيرب partir. مي راكو تشوفوا هنا يتغير لو بارتيسيب باسي تاعه mort. سي بور سا قلت لكم ما عنديش قاعده خاصه بلي فيرب دو troisième groupe لازم نحفظهم. اكزومبل 3 rendre un verbe qui se termine avec re. participe passé تاعه rendu. نحينا ال RE وحطينا U. Exemple 4. mettre. تاني terminaison RE participe passé تاعه mis. Exemple 5. voir. Un verbe qui se termine avec voir.
واش درنا نحينا تيرمينيزون واغ وحطينا او بارتيسيب باسي تاع او. دونك فيما يخص لي فيرب دو تروازيام جروب يا يدو تيرمينيزون اي اس او ومرات يتغيروا كيما مور الى غيرها. دونك من بعد تشوفوا لا ليست، هذيك لا ليست اشاك فوا راجعوا منها لي فيرب حتى تحفظوهم. دونك هذا هو لو بارتيسيب باسي. نعاود نكرر، لو بارتيسيب باسي هو نستخرجوا بهذه الطريقه اللي في الطابلو. ولو بارتيسيب باسي وين نوجدو وين نلقاه توجور في لي طون كومبوزي بغض النظر على اتر اي افوار فاش يكونوا في الزمن اللي يكونوا متصرفين فيه. باغ اكزومبل اتر اي افوار يكونوا كونجوغي في لو بريزون دو لانديكاتيف، بارتيسيب باسي يبقى هو فقط نشوف الربط اذا كان عندي اتر ولا افوار. لوكسيليير اتر و افوار يكونوا كونجوغي باغ اكزومبل في الفيتور في الكونديسيونيل بريزون في الامبارفي، لو بارتيسيب باسي يبقى هو كيما نستخرجوه بهذه الطريقه دائما مهما تغير الزمن هنايا مع لوكسيليير اتر و افوار. تري بيان. هنا تاني عطيت لكم فوالا اكزومبل على لو بارتيسيب باسي اتر و افوار au présent de l'indicatif. باغ اكزومبل كي يكون عندي اتر و افوار مصرفين في لو بريزون دو لانديكاتيف ونزيدوا لهم لو بارتيسيب باسي، هذا الزمن نسموه باسي كومبوزي، راهو زمن مركب. نعطيكم اكزومبل جي بروتيجي. شوفوا البارتيسيب باسي فيرب دو بروميير جروب نحينا الاو ار ودرنا او اكسون. باغ كونطخ لو فيرب بروتيجي نقدر نصرفو مع اتر ونقدر نصرفو مع افوار. المعنى يختلف. لما نقول لك جي بروتيجي معناتها انا حميت، انا قمت بعمل الحمايه. باغ اكزومبل جي بروتيجي مون فرير، انا حميت الاخ نتاعي. لما نقول لك جو سوي بروتيجي معناتها انا راني محمي. راكو تشوفوا هنايا لومبلوا تاع افوار اي اتر يغير من المعنى. جي بروتيجي معناتها انا قمت بالفعل، انا حميت شخص. جو سوي بروتيجي معناتها انا راني محمي. فوالا لما نقول جي بروتيجي نورمال عندي واش ندير او ار نحيها نحط او اكسون، هنا تحصلت على بارتيسيب باسي. راكو تشوفوا لا ميم شوز، هنا عندي اتر ثاني لا ميم شوز، بارتيسيب باسي هو فقط هنا كيما تشوفوا بروتيجي ضفنا لها او. علاش؟ باسكو كي نقول جو مرات نتحدث بصيغه المذكر، هنا نقول جو سوي بروتيجي او اكسون ما نضيف ولا شيء. لما نكون جو نتحدث بصيغه المؤنث نقول جو وانا راني مؤنث، هنا نضيف او نتاع لو فيمينا باسكو انا راني مؤنث. تري بيان. مي لو بارتيسيب باسي شوفوا الطريقه تاع الاستخراج تاعها هي كيما في الطابلو. نشوفوا هنايا être ou avoir au conditionnel présent. لما يكون عندي être ou avoir conjugué مصرفين في الكونديسيونيل بريزون زائد لو بارتيسيب باسي، هذا الزمن نسموه كونديسيونيل بريزون، تاني راهو زمن مركب. نشوفوا كيفاش استخرجنا لو بارتيسيب باسي. حافظنا على لو فيرب بروتيجي، جوغي بروتيجي. شوفوا غيرنا غيرنا في لا كونجوغيزون تاع لوكسيليير. هنا عندي بريزون دو لانديكاتيف، هنا عندي conditionnel présent، mais le participe passé قاعد هو باش تفهموا انه le participe passé نستخرجه كيما الطابلو يبقى هو في كل الازمنه المركبه، يبقى هو. نقدر نقول تاني جو سري بروتيجي، هنا وظفت اتر. تاني لو participe passé ريح هو فقط هنا ضفت الاو باسكو هنا اذا كنت جو تحدثت بصيغه المؤنث لازم نضيف او، لازم نربط. وانتم قريتوا من قبل لو باسي كومبوزي. لو باسي كومبوزي واش هو؟ لو باسي كومبوزي هو يكون متكون من لوكسيليير اتر و افوار كيما تشوفوا هنايا كونجوغي في لو بريزون دو لانديكاتيف بلس لو بارتيسيب باسي دو فيرب. هذا هو لو باسي كومبوزي. اذا كان عندي لو فيرب موظف مع لوكسيليير افوار لو بارتيسيب باسي ما يتربطش مع السوجي. اذا كان عندي اتر ولا عندي لو فيرب امبلويي لو بارتيسيب باسي امبلويي مع اتر، هنا نربط لو بارتيسيب باسي مع لو سوجي. مع افوار لا يحدث ربط، مع اتر يحدث ربط. وكاين واحد الحاله خاصه مع افوار. حنا دوك نروحو نشوفوا لا ريغل اللي راهي في الكتاب المدرسي نتاعكم ومن بعد نرجعوا فوالا من بعد نرجعوا للشرح. شوفوا هنايا عندنا الطابلو، رجعنا لا ريغل. عندنا هنايا بارتيسيب باسي امبلويي افيك اتر افوار، وهنا عندنا اكور الربط، وهنا عندي اكزومبل مثال. تري بيان. هنا نشوفوا لو بارتيسيب باسي امبلويي افيك اتر اكور
يتربط مع السوجي، يعني لو participe passé يتربط مع السوجي. exemple cette espèce serait menacée. هنا عندي auxiliaire être، دونك لو participe passé هذا menacé ضفنا له او. علاش ضفنا له او؟ باسكو ربطناه مع السوجي اللي هو espèce. نقولوا اون espèce راهو فيمينا سينغولير، دونك نضيفو او. علاش ضفنا او؟ علاش ربطنا؟ باسكو عندي être auxiliaire être. très bien. نروحوا le participe passé employé avec avoir. le participe passé employé avec avoir مرة ما يتربطش ومرة يتربط. هنا راهي حالة خاصة. نشوفوا الأولى sujet et complément d'objet direct après le verbe. كي يكون عندي sujet ولا complément d'objet direct بعد le verbe هنا لا يحدث ربط. نعطيكم مثال. l'Union internationale pour la conservation de la nature a classé la gazelle comme vulnérable. حنا لو كان تشوفوا في النص هنا هاد الال سبقناها قبل الأ، قلنا لا كلاسي صنفها. راكو تشوفوا هذيك الهاء على من تعود على لا غازيل. نقولوا هذه المنظمة صنفتها، الهاء تعود على لا غازيل اللي راهي مؤنث. هنا لا جبنا طريقة أخرى، قلنا l'Union internationale a classé la gazelle comme vulnérable. مادام هنايا ما سبقتش هذا كومبليمون دوبجي ديريكت، هنا راه عندي اوكسيليير افوار، عندي بارتيسيباسيون ولا عندي لو فيرب كلاسي، نعطي لها بارتيسيباسي تاعها فقط، ما نضيف لا او تاع الفيمينا ني الاس نتاع لو بلوريال. نعاود نعطيكم المثال نتاع النص. شوفوا هنايا l'Union internationale pour la conservation de la nature l'a classé. لا هذه الال على من تعود على لا غازيل. لما هذه الكومبليمون دوبجي ديريكت اللي يعود على لا غازيل سبقناه قبل لو فيرب، ربطنا لو بارتيسيباسي مع من؟ مع لا غازيل. لكن هنايا ما سبقنا والو، جيناها ديريكتومون. l'Union internationale pour la conservation de la nature a classé شكون؟ لا غازيل. دونك لا غازيل خليناها بعد لو فيرب. هنا نورمال ندير لو بارتيسيباسي نتاع لو فيرب نمده نورمال، نحي الاو ار نحط له او اكسون وما نضيف ولا شيء باسكو راه عندي افوار وما عنديش كومبليمون دوبجي ديريكت قبل لو فيرب، دونك لا يحدث ربط. نشوفوا هنايا توجور رانا في البارتيسيباسي امبلويي افيك افوار، كومبليمون دوبجي ديريكت افون لو فيرب. يكون عندي كومبليمون دوبجي ديريكت افون لو فيرب. تري بيان. نشوفوا هنايا سي لا غازيل دو كوفيي que l'Union internationale pour la conservation de la nature a classé. Voilà. C'est la gazelle de Cuvier. Que هنا دخلت عندي que راهي كومبليمون دوبجي ديريكت، راهي تعود على ان كومبليمون دوبجي ديريكت. دائما ديجا نعطيكم واحد الفكره، دائما لما يكون عندي ربط نتاع بارتيسيباسي مع اوكسيليير افوار ولقيت هذا que كومبليمون دوبجي ديريكت تسبق لو فيرب، نربط دائما، نربط مع من؟ نربط مع لو سوجي. كما تشوفوا هنايا de la nature a classé comme vulnérable. a classé كلاسي شكون؟ كلاسات لا غازيل دو كوفي. دونك هاد البارتيسيباسي ربطناها مع لا غازيل دو كوفي، صنفها. الهاء هذيك هي اللي راهي هنا او فيمينا. كما تشوفوا حنتوما في اللغه العربيه الهاء تعود على المؤنث، صنفها الهاء مع الالف المد. هنا عندنا او راهي تعود على الفيمينا، دونك ربطناها مع لا غازيل. تولي باغ اكزومبل هذه الغازيل التي المنظمه صنفتها، دونك هذيك الهاء راهي تعود على لا غازيل اللي راهي مؤنث، سي بور سا ضفنا هنا الاو. دونك عندي طريقتين لما يكون عندي لو بارتيسيباسي امبلويي افيك اتر دائما يحدث ربط. لما يكون عندي لو بارتيسيباسي امبلويي افيك افوار وما عنديش كومبليمون دوبجي ديريكت سبق لو فيرب ما نربطش. لما يكون عندي بارتيسيباسي امبلويي افيك افوار وعندي كومبليمون دوبجي ديريكت سبق لو فيرب كيما كو هنايا سبقت لي لو فيرب، ولا هادي ال لا كلاسي لا على من راهي تعود على. احنا باش نتفادوا التكرار هنا كنا قادرين نقولوا l'Union internationale pour la conservation de la nature a classé la gazelle comme vulnérable. احنا باش نتفاداو التكرار تاع لا غازيل واش درنا لا كلاسي. هذيك ال جبناها قبل لو فيرب، حطيناها قبل لو فيرب وتفادينا بها التكرار نتاع لا غازيل، سي بور سا درنا ربط. هذا هو لو كومبليمون دوبجي ديريكت، تكون بهذه الطريقه ولا بهذه الطريقه. تري بيان. نشوفوا هنا éclairage. Le participe passé employé seul
sans auxiliaire s'accorde en genre et en nombre avec le nom qui l'accompagne. لما يكون عندي participe تاع verbe وحنا شفنا الطريقة نتاع الجدول كيفاش نستخرجوا le participe نتاع les verbes. لما يكون عندي participe نتاع verbe وموظف في الجملة بدون auxiliaire يعني موظف في الجملة بصح ما راش كاين auxiliaire ني être ني avoir دائما يربط مع السوجي. دائما لما يكون عندي participe passé employé seul وحده ما معاه لا auxiliaire être لا auxiliaire avoir دائما نربطوه مع le sujet كما تشوفوا exemple هنا مثال nous devons absolument reboiser les forêts ravagées par les incendies. ravager راهي participe passé مع من ربطناها مع les forêts حنا نقولوا une forêt راهي féminin. ravager هنايا راهو participe passé تاع le verbe ravager واش ضفنا له الاو نتاع الفيمينا لا فوري والاس نتاع البلوريال اللي هي لي فوري. دونك هنا participe passé راهو employé seul راكو تشوفوا مكان لا avoir لي être ما كاش auxiliaire معاه دونك يتربط ديريكتومون مع لو سوجي اللي يكون موظف معاه. Je vérifie ma compréhension ou là je vérifie ce que j'ai compris. Le participe passé employé avec l'auxiliaire avoir ne s'accorde jamais avec son sujet. Là c'est vrai. Le participe passé employé avec avoir ne s'accorde jamais avec le sujet. Le participe passé employé avec l'auxiliaire être s'accorde toujours avec son sujet. Là, vrai. Le participe passé employé avec l'auxiliaire être s'accorde toujours avec son sujet. Le participe passé employé avec l'auxiliaire avoir s'accorde toujours avec le complément d'objet direct placé devant le verbe. هنا الأولى كي يكون عندي participe passé employé avec auxiliaire avoir وقبل الفيرب ما عندي حتى complément d'objet direct لا يحدث ربط. لكن لما يكون عندي participe passé employé avec avoir وعندي complément d'objet direct سبق le verbe هنا يحدث ربط. دونك هنا c'est vrai. très bien. شوفوا الشرح مليح وركزوا مع الشرح تاعي رجاء. وين نروحوا الآن؟ هنا هذه لا غازيل دو كوفي خرجت لكم صورة نتاعها هي الغزال اللي نلقوها عادة في شمال القارة الإفريقية. هذا هو لا غازيل دو كوفي. وكوفي زعما كوفي نورمالمون نسبة إلى عالم يعني كوفي هو اسم نتاع عالم نسبة ليه تم إضافة كوفي لهذا الاسم نتاع لا غازيل. دونك لا غازيل دو كوفي. دونك هذه هي الصورة نتاعها. هنا نشوفوا لي زيكزارسيس. جو مونطرين انا درت لكم دو زيكزارسيس فقط وشرحت لكم فيهم مليح باش تفهموا. لو ترويزيام اكزارسيس حاولوا انكم ديروه وحدكم حسب الحل نتاع ليكزارسيس نيميرو 1 et 2. دونك عندنا ليكزارسيس 1 j'écris convenablement le participe passé. J'écris convenablement le participe passé employé avec l'auxiliaire être en faisant attention à l'accord. قال لك نكتب le participe passé employé convenablement يعني بطريقة صحيحة كما درنا في الجدول. هنا عطاني دي فيرب entre parenthèses أنا نمد لهم le participe passé كما درنا في الجدول ومن بعد نشوف إذا ندير l'accord ou non. هنا عندي être راهم employé avec être. وعندي le deuxième exercice j'écris convenablement le participe passé employé avec l'auxiliaire avoir en faisant attention à l'accord. هنا تاني عطاني دي فيرب في الانفينيتيف نعطيهم الأولى le participe passé تاعهم ومن بعد نشوف إذا يحدث ربط ولا لا. إذا كان le participe passé هذا employé avec avoir لا يحدث ربط. إذا كان employé avec avoir وسبقوا complément d'objet direct يحدث ربط. إذا كان employé avec être دائما يحدث ربط. très bien. نشوفوا حنايا الحل تاع لي دو زيكزارسيس. هنا عندي je m'entraîne exercice 1 page 117. beaucoup de zones humides sont protégées. هنا هو عطاني بروتيجي تيرمينيزون ار راهو فيرب دو بروميي جروب بارتيسيب باسي تاعه نمد له او اكسون على فان وهنا ضفنا او اس. علاش؟ باسكو راه عندي هنايا لوكسيليير اتر دونك دائما يحدث ربط. مع من ربطنا مع هذه الكلمه اللي راهي سوليني زون اوميد. زون نقولوا اون زون راهي فيمينا وراهي في البلوريال دونك واش ضفنا الاو نتاع الفيمينا والاس نتاع لو بلوريال توجور هنا باسكو راه عندنا اتر. La gazelle de Cuvier est menacée de disparition. La même chose. Menacée, c'est un verbe du premier groupe terminant ER. استخرجنا le participe passé تاعه اللي هو E accent ندير له E accent à la fin. هنا ضفنا E
علاش ربطنا؟ باسكو راه عندي الاولى لوكسيليير اتر ودرت او باسكو راه عندي لا غازيل عفوا راهي فيمينا دونك ضفنا او. هنا كان عندي فيمينا بلوريال ضفنا الاو تاع الفيمينا والاس نتاع البلوريال. هنا عندي فيمينا سانغولي دونك نضيف فقط او. علاش ضفت ولا علاش ربط؟ باسكو عندي اتر. توجور ركزوا معايا. certains oiseaux migrateurs sont obligés ou sont obligés de changer etc. هنا عندي être. الحاجه الاولى واش ندير؟ لو فيرب الاول نعطي له لو بارتيسيباسي حاجه الاولى. دونك عندي obligé terminaison er نحينا الاو ار مدينا له او اكسون رجع بارتيسيباسي وربطنا باسكو هنا عندي être. بما انه عندي être نربط obligé بارتيسيباسي معاه نربطو مع وازو مع لو سوجي. وازو راهو ماسكولين سينغولي مذكر مفرد باردون راهو ماسكولين بلوريال عفوا اعذروني فقط راهو ماسكولين بلوريال. كيفاش عرفت بلي راه بلوريال؟ باسكو راه عندي اكس على فان. هذه اكس علامه الاس ولا الاكس هنا راهي علامه البلوريال الجمع. دونك هنا ضفنا اس نقولوا ان وازو. ما نجمش نضيف او باسكو راهو مذكر ان وازو. دونك بلوس بويسك راهو ينتهي باكس راهو في البلوريال دونك ضفنا الاس وتوجور ربطنا باسكو عندي être. vous serez étonné d'apprendre etc. هنا عندي l'auxiliaire ولا عندي le verbe étonné terminaison toujours er verbe du premier groupe. نحينا er مدينا له accent أصبح participe. هنا vous serez étonné ضفنا الاس. وهنا كما تشوفوا étonné ضفنا الاو وضفنا كذلك الاس. دوك تشوفوا فرق كيفاش هنا كاين اس برك وهنا كاين اس. علاش؟ باسكو لما نتحدث انا بصيغه فو انتم فو ما راناش عارفين اسكو راهم مؤنث ولا راهم مذكر. دونك انا الا كنت نخاطب في جماعه وراهم مذكر ماسكولين ندير vous serez étonné اس باسكو راهم مذكر جمع ماسكولين بلوريال. اذا كانوا فو راني نخاطب جماعه اللي راهي بنات راهم كامل مؤنث دونك نستعمل هذه نضيف الاو تاع الفيمينا ومن بعد الاس نتاع البلوريال. دائما الفيمينا يسبق البلوريال. تري بيان. باغ اكزومبل vous serez étonné لما نكون نخاطب في جماعه مؤنث. هذه هي الطريقه اللي حبيت نفهمها لكم. كذلك هنايا tu es surprise. علاش؟ هي surprendre. هنا لو فيرب surprendre لو بارتيسيباسي تاعو surpris. tu كذلك مرات نكون نخاطب شخص بصيغه انت دونك tu es surpris. الا خاطبته بصيغه انت راني خاطب في شخص tu وراه مؤنث دونك tu es surprise. ربطنا هنايا واش ضفنا فقط الاو نتاع الفيمينا اصبح النطق تاعها surprise. نروحوا ليكزارسيس نيميرو 2. لي بيرسون هنا تاني قال لك نربط لو بارتيسيباسي الاولى نعطي لو بارتيسيباسي من بعد نربطه ونشوف ندير il faut faire attention à l'accord. Les personnes qui ont coupé des arbres etc. ont détruit. عندي les personnes qui ont coupé. هنا عطاوني le verbe couper un verbe du premier groupe terminaison er. واش درنا؟ الحاجه الاولى عطينا له لو بارتيسيباسي تاعه كوبي ومن بعد ضفنا له الاو وضفنا له الاس. نتوما تقولوا لي درك هنا راه عندنا افوار ونورمالمون كي يكون عندي افوار ما لازمش نربط لكن دخل كومبليمون دوبجي ديريكت قبل الفيرب. هذه اللي تحدثنا عليها في القاعده نتاع لو تكست ولا نتاع الكتاب المدرسي. هنا راه عندي بارتيسيباسي امبلويي افيك افوار ولكن راهو مسبوق بكومبليمون دوبجي ديريكت كي. دونك ربطنا لو بارتيسيباسي كوبي ربطناه مع لو سوجي اللي هو لي بيرسون. حنا نقولوا اون بيرسون دونك راهي فيمينا ضفنا الاو وراهي بلوريال ضفنا الاس. دونك لي بيرسون كي يون كوبي اون détruit. هنا ما راش عندي قبل اون ما راش عندي كومبليمون دوبجي ديريكت دونك ما نديرش ربط باسكو ما راش عندي كومبليمون دوبجي ديريكت سبق le verbe. دونك هنا on détruit le verbe détruire le participe تاعه détruit. nous avons reboisé. هنا تاني راه عندي نورمال ما نديرش الربط فقط reboisé نعطيها le participe تاعها. علاش ما نديرش ربط؟ ما عنديش كومبليمون دوبجي ديريكت سبق لي l'auxiliaire avoir. certaines espèces d'oiseaux que vous avez connus ont disparu. Très bien. هنا عندي le participe عطاونا connaître. Le participe نتاع connaître هو connu terminaison u connu. Très bien.
هنا راه عندي فو كما فهمتكم في ليكزارسيس. هنا لما تكون عندي فو لما تكون عندي اتر كيفاش نتصرف. هنا اسكو هنا راه عندي افوار، عندي بارتيسيباسي امبلوي مع افوار. هي نورمالمون مع افوار ما يحدثش ربط، لكن هنا راه سبق، راه عندي كو سبقت لي الفيرب، دونك ندير لاكور، ندير الربط باسكو راه عندي كومبليمون دوبجي ديريكت سبق لي لو فيرب. دونك certains espèces d'oiseaux que vous avez connus. هنا ضفنا اس، ربطنا علاش؟ ربطنا مع افوار وربطنا علاش؟ باسكو عندي دخل كومبليمون دوبجي ديريكت افون لو فيرب. تري بيان. هنا ضفنا اس وهنا ضفنا اس، علاش؟ باسكو توجور عندي فو. اذا كان اللي راني خاطبهم فو راهم مذكر كونو نزيد لها اس، اذا كانوا فو اللي راني خاطبهم مؤنث كونو اس، الان تاع الفيمينا والاس نتاع البلوريال. اون ديسبارو. هنا اون ديسبارو ما نربطش لو فيرب ديسباريتر، لو بارتيسيباسي تاعه ديسبارو ما نربطش عليه باسكو ما عنديش كومبليمون دوبجي ديريكت سبق لو فيرب هنايا. تري بيان. لي سيرفيس اون بري تاني هنايا ديريكتومون لو فيرب بروندر نعطي له بارتيسيباسي تاعه اللي هو بري وما راش عندي كومبليمون دوبجي ديريكت سبق لي لو فيرب، دونك ما نربطش. جي فوتوغرافيي دي زاربر que mes ancêtres ont planté. الاولى عندي لو فيرب فوتوغرافي نعطي له لو بارتيسيباسي تاع اكسون تيرمينيزون تاعه وما نديرش ربط ديريكتومون، نعطي له بارتيسيباسي علاه باسكو ما عنديش كومبليمون دوبجي ديريكت سبق لي لوكسيليير افوار. هنا que mes ancêtres ont planté. هنا دخل عندي ان كومبليمون دوبجي ديريكت، دونك تولي لا فواتور كو جي اشتي. هذا هو بارتيسيباسي صحيح وندير له ربط. دونك هذا هو الدرس تاع اليوم اللي حبيت نقدمه لكم نتاع لاكور دو بارتيسيباسي. تابعوا الدروس اللي فاتت يعني باش نفهموا، كذلك باش نفهموا الدرس نتاع اليوم لازم نشوف الدرس اللي سبق نتاع لو كونديسيونيل بريزون، راهو توجور في القناه، كامل الدروس راهم في القناه. نتمنى انكم تبقاو وفيين للقناه، ما تنساوش تشتركوا في القناه. علاش تشتركوا في القناه؟ لانه لما ينزل بزاف تلاميذ في التعليقات راهم اشاك فوا يسالوني على دروس، وهذيك الدروس تكون ديجا في القناه. اذا لما نشترك في القناه ونفعل زر الجرس، اي فيديو ينزل في القناه راح يجيك الاشعار مباشره، وبالتالي تشوف لا فيديو وتستفاد منها ان شاء الله. نتمنى لكم التوفيق، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.